سلام كمي تعلو كبرات غطاء تلتيفون وير تيفين لو محمد عصوت وشدش مقابيت فرقة معلتن فرقان سدالو زينا من سنادو حيزلكم قريبا لهم لما كتالكم بغير الزعد من مساحاتكم تصنعني ميكايل حرقو فلما قم بقنات وتعطو فيلم فابريكا باناتوم اب مسرحن معشاقن كوميدرن مفتار عدل الشغلتن زمسكنت فتاة سلاسل علام اب نوزوبا فورو طرنا فعدتات كرفالو تصاوعيت قريبو اب دبري نوزوبا لوقعن سبا حدش بروجكت تصوري ستما يواددالو اب زيناتات وصاي دو كوريان جابان وتهدرون صوتهم زمدنن كدنفعات سمامعن اب بريطانيا لعل فرق مليون سراحتنياتات زتصادفوا وسخ دموز طلب ادما يكايدالو اب كولومبيا بمعدن كسل زقاطم حرغا نوتغي سباون واتام ساراتات وري زرزر زينا اب الوبون زوبا هايكوتات روكينات ركب فابريكا باناتوم كاب استفرالي ناي حرشا بوتاتات نزفري كوميدير تقبيلا بمسرحن معشاقن تنطفالام وكيل رينا كالمبراتو ناكايدن سرحتنياتاتنا زراريبو ملكع تصطام زدالو تحستو غير مسكل غرز غير كقربوي فابريكا باناتوم ألوبو أب حرشتات قرست فيسكو عد عمرن أفهم بولن زفر كوميدير تقبلا نفسالسا أم مسرحن معشاقن نطف سرحة كايد كمزلا أكايد سرحة فابريكا ليثنا الكولونيل تكي ولد حبيرو مس وقت في الرياض كوميدير زدارج أد مع سرح نمعمام أقدمو وخل مقربات ثلاثة قبره أب زوانزي أب حرشتات كوربوريشن زرعت تريتن زفر زلو كوميدير تمسرحون تتك أمنة الدالو كمزلا زقلت ليثنا الكولونيل تكي تدلبو بزلو تمكرو صفوف سرح امام كمزلو ابريهو مبزحتو فريات فابريكا باناتوم طلبات كوليجات ماكل سلطنه هاغراوي اغلغلوت ساوا كمون كالوت كالات امملا كمزوعل تقيس دما فريات كوميدر ابزعب يلو اتا فابريكان طلبات وشط هاغر زعق مرتن مفراي عقم كمزلو انصيرو كاب غرست بيسكو عبد عمر افيمبول زفاري كوميدر اب تاني كازو عشي تكالي ازي فابريكا زي عبي فابريكايو تدعى فرياس كوميدري بزح رخيبو ساكل كفر زخيليو توساخي زفرياس زي قطتا او وشت هاجر زوعل كوينو بقدامنت اب تحتي منغست زمحاضرا كوليجات امنا امنت ماي نفعي هذا خالق سماعتن زعم سلا تفالا لي كوليجات نابقوم زخيت بعبيتي زبزح فريات غاني ما خل سلطنا سواي زخيت قوم خاني وعد زبل خاني اب تفالا لي احادثات بتي زلو عقمن ما غراحي فابريكا باناتوم بتوسخي لنبرتنا يتكبابي عدلات سرح بمخفات نزم الدبو من سيادما بايتان مسغار تكنولوجين تمكرن كوينا كمزل حبيرو عبد تفالا لي كوليجات زفري من اسيات عبد احد او عبد فابريكا زي تمديوم عم مسرحن عم كادين يمزو كودلو كم عدمي يخدر والله خاني لعل 10 عام سدبر فابريكا لزخونه وتم عبد زلو من اسيات نتي سرح ملي خومي بعلم يمسرحوا ذلو حفشاو فتري اخلها كم سرحتنياتات زركبو خاني كابزي يوزبا اي كتاب قبابي زلو سرحتنياتات دقنستيو ساتن يمسرحوا ذلو بتي خذو ذخل عقن نايتي فابريكا يسرحالو حجي ابن دا سرحا دقن عبين امهيرن ابن صحاون غداي سرحتنياتات الله حجي ناي بحق نز خبابي فابريكا سي اب خبابي زنبر حزبي ناي بحق مسرحات فقيرو لي يزل
أبستفر لك فلتات نايتا فابريكا زنطفوك إلاتات بوغنوم نتا فابريكا نمكياد ملو عقمن بقعتن تطريق كم زلو بمقلاز نزعب يسرحتن فرياتن زلوم قربنا تارقاقيت ناكتم عتينا زلو رب عموت زموتو منسيات بعاومنا نمحلال فوينا بخوم مخال ناتساقا قرس قافجي زي زغون فقمات نغير لنا كله وعلنا هنا نكايدو زلنا سلازيس أبطبق درجة اللي زيكون قمانا مالك فابريكا باناتهم بزفترة لنا يسرح عدل من نبابرون زمرحز اللو تقماتو ألبو أبزها بري تدما أبرستي منشي قطباوي أتوتن موحسن نا يسرح لمدي كتريان كمعبلان كيلن كمزلو أنا سيران لو عمتنا سرحنا طبعا كندي تمرتنا حافيسنا زلنا دقنا نعبي كندي نستقابلتي كندي أسوق زي بلن دعنقال أبزي بزحاتين زابير مثل بزح كابون كات مرتي كابجا فابريكا بزح تمرتي حافيسنا لنا بلن نتنابر وما شاء الله مبرونا سني وعسر عام سنة بيا سرنا سكده هنا ما شاء الله الحمد لله أكايد سرح فابريكا باناتهم ليتنا الكولونيل تكي ولدو أموداتا نبرتنا يتكبابيز سريتن دحنتنا يتا فابريكا نموحاس كقبرون نتصنحو أبركتو بمقاس بزلع لك غصلوه تلابيو ناب كالزينا مسنسقرم أبن زوبافورو بكبابي دقعاز فلت عدتات من محدارة كبابي محفيد عربتون كم هولن تتكامتي مسرتاو محبراو قلقلوتات نكونا أبن ماكلاي بوتا كتر نفات صاوعيد قريبهم أما حداري تينو زوبا أتو عثمان عرفام سنبرتاوز قبرو ركب فاحلوم زغمتو زلو وغنات زقاتم زلو نايقرب ماي كمونا قلقلوتات عنان شمرتن تساقمات فتحنا غركب أبن زمرتو بوتا كتر نفوز زخاخيروم أبومبر كوميتي حرشاتو محمد علي أحمد بوغنو من نبابرو نبرتين ممحياش لو مع متابتن ممحدارات كبابي أسات كريتيمتن عصوتو شدشن هكتار نحرشا مريت كم تعدل قليتهم تساتفتي بيجيديوم زتعدلهم نحرشا مريت رقو هيوان نغمرحو زهلو وتراك قليل كم زيكونا بمتقاس طرنا فعدتاك كالاتف قرب مايكو وادد آب مسقان ماليو حجدما ناي ماشنر دقف كقبر لهم تلابيهم بدك عازف لت كبابي عصات حرشن شوعتين تنسوانان سدرابيتات يطرنف أب دبرينو زوبا لوغو عن سوا حدش بروجيكت توري ستما يوادد علوم وكيلرينا ابتينو زوبا مبراتو امينن زدالو تصطاب يوناس ابراهام نبرتي دبرنو صبا لوغو عن سبا مسكف لهابت ماين أبالات حيلتات مكل خالن توايدهم سريتو استحلو ماين مستاي زقلقل حدش بروجيكت يصرح اللو بعصرتو سلسة مقابيت بستقبر ركب اتمدب اكال نايتي نسب تريتن لمعات جرادين زقلقل من جتات ماين محاسك كايد سانحص عرم مخانو اكايد سراح من محدار كبابي دبر عد حنس اتو ايوب تخل مريم قليتهم أقدما استسرحا سلسة ديقاتات اب لمعات جرادين بزقبرو الزلوا استواصو حرستو تاب عمد كساب سلسة جزء اتو تاب زحفسلو درجة كم زبصح طقيسو دما بتي زحلف سراحن وسيتون استتبابعو سقم 6 مايل مفتاح تبقسو كم زوسدو حبيرو اب من محدار تنوس زبا حلافي مكتتال من محدارات كبابن بروجيكتاتن اتو إياسو حيلة بقدو اتي سلاسل جلو بروجيكت اب كلتشان 18 بكفلي هابت ما يستطنع مخانو بمقلاص زاقيت موقعاتن مهدا من عيلا مزرقاح أستات 5 كيلومتر شامبقوطاتن متكال صحياوي ساعتن كزازة من كلو هنسات عبي جنن 4 معدلي نقطاتاتن اب مسرح كم زركب ابريهم أما حدار نصو بالوق عن سبا أتو أبراهام حقوس بوغانو نتي بروجيكتن بسيح وزلو درجان دحر معزاب نيرينا بزهبو حبريتا نبرتي نزو سدو تبقسو بممقاس كلن عدتات قدوس كنا حدير ونس اقاماتن كقاللا تلابيهم تساتفتي أبزهبو ريتو وحسنتو استرقاقات صوري 6 ماي سلا زي نبرهم عدد أحمامات كخونو مصنحهم بمتقاس ابتسراح أبي أبركتون زقبرو زلو أبلات حيلتات مكلخال مقويسام أبلات حيلتات مكلخال بوغنهم قون تمخبار لعلاونة هاجر أب استفلالي لمعكوي مدبات مستافهم عقبات كم فتر اللهم بمقلاص نبرت الدبري نزقبر اللهم كتصالي دقف أمسكينهم أبلات جنفر حقن سرعة زوبا ماكلا باستفلالي كوايتات أسمر بزكاير وسرعنا مكوطة نتفتات نايت تقام نتجيجوز ودغا حلقتي حيزان صنحة كالات حقا وسقمتي توسيدوان
ሓላፊት ጨንፈር ኮሎኔል ተስፋ ሚካኤል ተስፋጽዮን የሪና ዝሃቦ ሓበሬታ እቲ ግዚኡ ዝሓለፈ ሃለኽቲ ዓይነታት ምግብን መስተን ከምኡውን መመላኽዒ ከም ዘጠቓልል ብምሕባር እተን ትካላት ካብ ገንዘባዊ መቕጻዕቲ ክሳብ ምዕሻግ ትካል ዝበጽሕ ስጉምቲ ከም ተወስደን ገሊጹ እቲ ዝተታሕዘ ንብረት ብ15 መጋቢት ከም ተቓጸለ ጠቒሱ ድማ ህዝቢ ዕለት ርዩ ክዕድግ ከምኡውን መዓልቱ ዝሓለፈ ሃለኽቲ ምዝዕዘብ ንጨንፈር ሕግን ስርዓትን ክሕብር ኣዘኻኺሩ ኣብቲ ጨንፈር ሓላፊ ምቁጻር ትካላት ኣቶ ግርማይ ኣበራ ብወገኑ ገለ ካብቲ ዝተቓጸለ ሃለኽቲ ወነንቲ ትካላት ባዕሎም ዘረከብዎ ምዃኑ ብምጥቃስ ካልኦት ወነንቲ ትካላት ነዚ ተበግሶ እዚ ክስዕብዎ ተላብዩ ብኻልእ ወገን ካብ ዝተወሰነሎም ዋጋ ንላዕሊ ክሸጡ ዝተረኸቡ ወነንቲ ባራት ስጉምቲ ከም ተወሰደሎም ካብቲ ጨንፈር ዝተረኸበ ሓበሬታ የነጽር ብቃላይነት ቤት ጽሕፈት ሃማደ ኣብ ንኡ ዞባ ከረን ኣስታት ሓደ ዓመት ብማዕለማ ዝሰልጠና ኣለይቲ ስድራ ብ9 መጋቢት ተመሪቐን እቲ ስልጠና ኣካል ናይቲ ደቂ ኣንስትዮ ነፍሰን ክኢለን ስድራ ቤተን ንኽኣልያ ዝካየድ ጻዕሪ ከም ዝኾነ ዝሓበረት ሓላፊት ሃማደ ዞባ ዓንሰባ ወይዘሮ ኣምና ሓሰን ብዘቐሰሞ ሞያ ናብ ዝበረኸ ደረጃ ክበጽሓ ማሕበር ዘድሊ ምትሕባር ከም ዝገብረለና ኣረጋጊጻ ኣብ ማእከላይ ቤት ጽሕፈት ሃማደ ሓላፊት ማሕበር ቆጠባዊ ኣገልግሎት ወይዘሮ ሰናይት መሓሪ ቢጊድያ ሞያ ዝያዳ ብግብራዊ ስራሕ ከም ዝምዕብል ጠቒሳ ተመረቕቲ ተወዳዳሪ ፍርያት ንምቕራብ ክሰርሓ ተላብያ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሃማደ ዞባ ዓንሰባ ብውድባዊ ቁጠባዊ ማሕበራውን ባህላውን መድያት ኣተኩሮ ብምግባር ብከተማ ከረን ጀሚሩ ናብ ኩለን ዞባታት ዝቕጽል ናይ ምውርራስ ተመክሮ ሰሚናራት ወዲቡ ኣብቲ ብሞያውያን ደቂ ኣንስትዮ ንልዕሊ 3 ሰሙን ዝቐጸለ ዝተምህሮ ተምሃሮ ሰራሕተኛታት መንግስትን ነበርቲ ምምሕዳራት ከባብን ከም ተሳተፋ ወኪል የሪና ሓቢሩ ኣባላት ማእከላይ ቤት ጽሕፈት ፖሊስ ኤርትራ ትሕዝቶ ሃገራዊ ባንክ የሬታ ትሕዝቶ ሃገራዊ ኣገልግሎት ባንክ ደንብ ምስ ሳንዚ ትካ ህይወት ንምድሓን ብ15 መጋቢት 50 ከረጺት ደም ለጊሶም እቲ መደብ መቐጸልታ ናይቲ ብስሩዕ ዘካይድዎ ወለንታዊ ልክሲ ምዃኑ ዝሓበረ ኣቦ እምበር ወለንታውያን ለገስቲ ደም ኣብቲ ቤት ጽሕፈት ኣቶ ተኽለ ሃብተ ምስ ምብራኽ ንቕሓት ኣባላት ኣብ ልክሲ ደም ቁጽሪ ለገስቲ ከም ዝወስኸ ኣረድዩ ኣባል ጎስጓስን ውደባን ማሕበር ወለንታውያን ለገስቲ ደም ኣቶ ገብረ ዮናስ ገብረ ትንሳኤ ብወገኑ ኣባላት ፖሊስ ብሓደጋታት ትጠፊ ህይወት ከይትህሉ በባሃዶም ተጠርኒፎም ደም ንምልጋስ ዝወስድዎ ስሩዕ ተወግሶታት ብሃገራዊ ኣገልግሎት ባንክ ደምን ሃገራዊ ማሕበር ወለንታውያን ለገስቲ ደምን ብኣብነት ዝጥቀስ ምዃኑ ገሊጾም ብዘይካ ኣባላት ማእከላይ ቤት ጽሕፈት ኣባላት መደበራት ፖሊስን ትራፊክን ዞባ ማእከል እውን ኣብ 3 ኣዋርሕ ደም ከም ዝልግሱ ኣብ ሃገራዊ ኣገልግሎት ባንክ ደም ኣዋሃዲ ልክሲ ደም ነርስ ዖባ ዮሃንስ ሓቢሩ ኣባላት ማእከላይ ቤት ጽሕፈት ፖሊስ ኣብ ዝሓለፈ ዓመት እውን ልዕሊ 100 ከረጺት ደም ከም ዝለገሱ ሰነዳት ሃገራዊ ማሕበር ወለንታውያን ለገስቲ ደምን ሃገራዊ ኣገልግሎት ባንክ ደምን የነጽር ዝኸበርኩም ተዓዘብቲ ብስዕብ ሃገራዊ ዜናታት ንምክታልኩም ክትቀጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም ዜናው መሰናዶ ኤርቲቪ ናጽሪ ክብራት ተዓዘብቲ ስለምክታልኩም ኣዝየ መስግን ዜና ወጻኢ ምዕባለታት ሓውሲ ደሴት ኮርያ ዘሻቕለን ደቡብ ኮርያን ጃፓንን ወታደራውን ጸጥታውን ዝምድነን ክድንፋዓ ተሰማሚዐን እዚ ዝተገልጸ ፕሬዚደንት ደቡብ ኮርያ ዮን ሱክ ዮል ሎሚ 16 መጋቢት ኣብ ከተማ ቶኪዮ ምስ ቀዳማይ ሚኒስትር ፋሂሞ ኪሺዳ ተራኺቡ ኣብ ዘካየዶ ዘተ እዩ ክልቲኦም መራሕቲ ኣብ ርክቦም ካብ ፈተነታት ሚሳይል ሰሜን ኮርያ ክመጽእ ዝኽእል ስጋት ንምክልኻል ሓበራዊ ጻዕሮም ከም ዘሕይሉ ኣፍሊጦም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ልዕላውነታ ንምውሓስ ኣድላይ ስጉምቲ ከም ትወስድ ተጠንቀቕ ዘላ ሰሜን ኮርያ ናብ ሎሚ 16 መጋቢት ኣብ ዘወግሕ ለይቲ ደቡብ ሰገር ባላስቲክ ሚሳይል ከም ዝፈተነት ይቃልሕ ኣሎ እዚ ሓድሽ ፈተነ ብፍላይ ንደቡብ ኮርያን ጃፓንን ተወሳኺ ሻቕሎት ፈጢሩለን ከም ዘለዮም ናይ ቀረባ ተዓዘብቲ ዝሕብሩ ኣሜሪካን ደቡብ ኮርያን 10 መዓልታት ዝቕጽል ሓባራዊ ወታደራዊ ልምምድ የካይዳ ምህላውን ዝፍለጥ ኮይኑ ሰሜን ኮርያ ከም መልሰ ግብሪ ናይቲ ልምምድ ፈተነታት ሚሳይል ከተካይድ ቀኒ ኣላ ሓበራዊ ወታደራዊ ንጥፈታት ኣሜሪካን ደቡብ ኮርያን ቁልውላው ሓሱ ደሴት ኮርያ ክኸርር ቀንዲ ምኽንያት ኮይኑ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ኣብ ብሪጣንያ ልዕሊ ፍርቂ ሚልዮን ሰራሕተኛታት ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ዝሳትፎ ዘሎ ወስኽ ደሞዝ ዝጠልብ ስራሕ ናይ ምቁራጽ ኣድማታት ይካየድ ኣሎ
ኣብዛጋጥ ኣምዚ ልዕሊ 300,000 መምሃራን ይሳተፉ ምህላዎም ዝተቐሱ ጸብጻባት ብሰንኩ 10ታት ኣሽሓት ኣብያተ ትምህርቲ ተሰናኺለን ምህላውን ኣረድዮም ብመሰረቶም ጸብጻባት ብገምጋም 5 ካብ 10 መምሃራን ካብ መዓልታዊ ንጥፈታቶም በኺሮም ኣለዉ ሰልፈኛታት ጠለባቶም እወታዊ ምላሽ ክሳብ ዘይረኸበ ዝጀመርዎ ኣድማ ከም ዘይቋርጾ የጠንቅቑ በምህላዎም ኣብ ቁጠባ ብሪጣንያ ከቢድ ሃስያ ከስዕብ ከም ዝኽእል ክኢላታት ይእምቱ በቲ ተሪዮ ዝተሻለ መንግስቲ ብሪጣንያ ዛዕበይ ክፋሉ ኣብ ስድራ ቤታዊ ሓገዝ ዝውዕል $115 ቢልዮን ከም ዝስልዕ ቃል ኣትዩሎም ኣብዚ ዓመት እዚ ብልዕሊ ባዶ 600 ከንቆልቁል ከም ዝኽእል ተኣሚቱ ዘሎ ቁጠባ ብሪጣንያ ናብ ደረጃ ዝሕታለ ከይወርድ እውን ስጋት ኣሎም ሃገራት ኤውሮጳ ድሕሪ ምውላዕ ኩናት ዩክሬን ኣብ ከቢድ ቁጠባዊ ቅልውላው ወዲቐን ምህላውን ይፍለጥ ኣብ ኮሎምቢያ ብ14 መጋቢት ኣብ መዕደን ከሰል ብዘጋጠመ ሓደጋ ኖትጊ ሰብኣዊ ንዋታውን ክሳራታት ወሪዱ በቲ ኣብ ማእከላይ ሸነኽ ኮሎምቢያ ዝተኸስተ ዛጊድ ጠንቁ ዘይተነፀረ ሓደጋ ብውሕዱ 11 ሰባት ከም ዝሞቱ ዝጠቐሱ ሰመዝ እቲ ሃገር 10 ድሃዮም ጠፊኡ በምህላው ቁፅሪ ምውታት ክዛይ ከም ዝኽእል ኣሚቶም ኣብ ኮሎምቢያ ምስ ዕደና ነዳዲ ብዝተኣሳሰር ተደጋጋሚ ሓደጋታት ኖትኩን ባርዕን ሰብኣውን ንዋታውን ክሳራታት ከወርድ ምጽንሑ ጸብጻባት ይጠቕሱ ኣብታ ደቡብ ኣሜሪካዊት ሃገር ኣብ ዘይሕጋዊ መዕደኒታት ብዝስዕብ ሓደጋታት ዓመታዊ ኣማይት ሰባት ከም ዝሞቱ ይግለጽ ፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ሃገሩ ኣትያቶ ዘላ ኩናት ዩክሬን ናይ ህልውና ሕቶ እምበር ጂኦፖለቲካዊ ረብሓታታ ንምውሓዝ ዝዓለመ ከም ዘይኮነ ነፂሩ ሰላምን ጸጥታን ንምርጋጽ ጥምረት ሓድነትን ሓይልን ህዝቢ ሩስያ ክዕቀብ ኣለዎ ዝበለ ፕሬዚደንት ፑቲን እዚ ብዝለዓለ ምዝረጋገጽ ነተን ውድቀት ሩስያ ዝምነያ ሃገራት ውድቀተን ዘቀላጥፍ ከም ዝኾነ ገሊጹ ሩስያ ምስ ዩክሬን ዘለዋ ዝምድናን መምሕያሽ ንዓመታት ጻዕሪ ከተካይድን ንዑ ዝድግፍ ስጉምታት ክትወስድን ምጽናሓ እንተኾነ ግን ኣብ ዩክሬን ኣብ 2014 ብሃገራት ምዕራብ ዝተደገፈ ዕልዋ መንግስቲ ድሕሪ ምፍጻሙ እቲ ኩነታት ካልእ መልክዕ ከም ዝሓዘ ዝጠቐሰ ፕሬዚደንት ፑቲን ካብ ቀዳሞት ኢላማታት ናይቲ ሩስያ ኣብ ዩክሬን ተካይዶ ዘላ ወታደራዊ ወፍሪ ድሕነትን ሰላምን ናይቶም ኣብ መብረቓዊ ሸነኽ ዩክሬን ዝርከቡ ሩስያውያን ምዃኑ ኣብሪሁ ነዚ ንምርጋጽ ድማ ኣብዚ ፈታኑ እዋን ኩሉ ዜጋ ጥምረቱ ክሕይል ጸዊዑ ኢራን ቻይናን ሩስያን ትማል 15 መጋቢት ዝጀመረ ሓበራዊ ወታደራዊ ልምምድ ኣብ ወሽመጥ ዖማን የካይዳ ከም ዘለዋ ተቓሊሑ እቲ ክሳብ 19 መጋቢት ዝቕጽል ልምምድ ምትሕባር ሓይልታት ባሕሪ 3 ሃገራት ንምዕዛዝ ዝዓለመ ምዃኑ ሚኒስትሪ ምክልኻል ቻይና ኣብ ዘውፅኦ መግለፂ ኣፍሊጡ ቻይናን ሩስያን ዘካይድኦ ክልታዊ ሓበራዊ ልምምዳት ከምኡውን ምስ ሰራዊት መሻርክቲ ዝብለን ሃገራት ዝካየድ ልምምዳት ኣብዚ ዓመት ዝወሲኹ ከም ዘሎ እዩ ዝግለጽ ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት ሰራዊት ቻይና ሩስያን ደቡብ ኣፍሪቃን ኣብ ማያዊ ግዛእ ደቡብ ኣፍሪቃ ሓበራዊ ልምምድ ከም ዘካየዱ ይዝከር ብኩናት ዩክሬን ምስ ሩስያ ብጉዳይ ጂኦፖለቲካዊ ረብሓታት ኤስያ ፓሲፊክ ድማ ምስ ቻይና ዘይተቃድዋ በኣሜሪካ ዝምርሓ ሃገራት ምዕራብ ኩሉ መድያዊ ዝምድና ሩስያን ቻይናን ስጋት ከም ዝኾነን ብቑሉዕ ክገልጻ ምስነሐን ይፍለጥ ዜና ንምዛም ማርሳ ዜና ክደግመልኩም ፋብሪካ ባናቶም ኣብ ምምስራሕን ምዕሻግን ኮሚደርን ምፍጣር ዕድላ ሽغለትን ዝምስገን ንጥፈታት ተሰላስላ ኣላ ኣብ ዞባ ፎሮ ጥርናፍ ዓድታት ክድፋሉ ጻውዒት ቀሪቡ ኣብ ደብሪኑ ዞባ ሎጓዓን ሰባ ሓድሽ ፕሮጀክት ጽሩይ ስተማይ ይዋደድ ኣሎ ኣብ ዜናታት ወጻኢ ደቡብ ኮርያን ጃፓንን ወታደራውን ጸጥታውን ዝምድናን ክድፋዕ ተሰማሚዐን ኣብ ብሪጣንያ ልዕሊ ፍርቂ ሚልዮን ስራሕተኛታት ዝሳትፎ ዘለዉ ወስኽ ደሞዝ ዝጠልብ ኣድማ ይካየድ ኣሎ ኣብ ኮሎምቢያ ብምዕደን ከሰል ብዘጋጠመ ሓደጋ ኖትጊ ሰብኣዊ ንዋታውን ክሳራታት ወሪዱ
نسعى استدالو زينا مسنادو أبزي في تصم سلمكتالكم أزي مسكن علتها زينا سبورت عيب الزغر ريفيو أمير علي أدالي والله وغني جنا بفكم سلام